یک توصیفی فرادت میکنم هم معلمی خارجی که در اینجا در ما کار میکنن آینده همشو در اینجا جمع کرده و وارد هستیم. و پروگرام خونیشی ما البته حاضر دادیم همتون در مرکز ما تشکیل هسته. طرز پروگرام خونیش اساساً قبول میشه از تیپ یک توصیفی چهار و اساساً پروگرام از زبان روسی میشه زبان روسی انگلیسی سیستم اساسی. خب در برابر این با گروه تاجیکی هم اگر خواهشمند کسی که بخواد داخل شد گروه زبان تاجیکی هستند. خب از این نقشه که در ما هستند هم زبان دولتی در همه گروه ها زبان دولتی حتمی است زبان دولتی لیکن در گروه های روسی و در گروه انگلیسی مقصد نسبتا کم است. اصلا در کدام گروهی که داخل شد زبانی که داخل میشن و زبان نسبت همه زبان ها زیادتر است. ما در این زودتر گروه زبان روسی اوکراینی انگلیسی زودتر استفاده میکنیم و زودتر شاگردانی که قبول کردیم اوکراینی انگلیسی چی معنی دارد؟ مثلا در دیگر گیمنازیوم زبان روسی میگن فقط روسی اصلا میخونن زبان انگلیسی کم میخونن. لیکن در مو پروگرام بود همیشه نشد که در برابر زبان روسی که چقدر پر خونده میشود بود زبان انگلیسی بغیر از پروگرامی که ما داریم بغیر از پروگرام ما در بود ایلاوگی داخل کردگی نسبت پروگرامی که دادگیان وزارت موجودی با ما ایلاوه کردگی هستمون که همه اینا را فقط معلمای خارجی درس میکنند. خب در اینجا همه استادان ما اشتراک دارند و یک اول ما برازیگی شما با اجازت شما استاد را یک شناس میکنم. خب استادی درجه عالی کاتگوری عالی میگن درجه عالی من سرای خب بانونا اینا سال کارشون فقط نمونه از پرده جوانو کودکو از یک تا سال که همه نمونه درسی که با همین کودکوی از یک تا سال درس دارد اینا درس میدن. در اینجا واسه خب بانونا رحمتوان اینا کاتگوریشون بلند هستند. خب اینا اصلا یک تا سال درس میدن. خب هستن ابتدا معلمه که من شخص با همه ما در مرکز آموزشی ما کار کردگیم کودکان را تربیت کردن بعد درجه آوردن که یک کودکو در سن پروگرام سن یک قریب پورا اخر کردگیم همونش من وایل کردم. خب نورا نبیرم در برابر این معلمی که در ما هستند خب معلم خارجی هستند معلم از فیلیپین هانا. A few moments later. خب زین اینا از اسپانیا. خب این کسو از دولت اینا از دولت افغانستان اینا فرات زبانی ممکن کردگی اینا معلمانی هستند که نه اینکه از قلی کوچه گرفتگی خیلی نیست اینا معلمانی هستند که ما با واسطه وزارت مهنت و وزارت کارهای خارجی جمهوری تاجیکستان اینا را دعوت کردگیم با اجازت کار برای اینا ما هم خانه همه شرایطشون را مهیا کردگیم اینا طبقاً شاگرد رو تربیت میکنیم. برای مثال برای شما من پدر مادر هستم یک چیز مثال میارم. خب ولی بسیاری وقتا بسیار آدم میگن که یک چیزی دو سه اینا مشکل است برای زبان انگلیسی نیست. چیزی دو را ما قبول کردیم سنگ دو قبول کردیم سنگ پنج پورا تویفل تموم کردگی شد اصل نیستن یه تو وقتا کرد Few minutes later. سنگ پنج تویفل تموم کردن اگر شما زبان انگلیسی را کم کمیکیشن ها باشه کم دید پدر مادر عزیز میدونید که تویفل درجه بلندی زبان انگلیسی هست. یعنی درسون فن به علاقه تویفل کنم یعنی با این معنی برای چی این موفقیت برای چی درکار در هلند برای پدر مادر خوبیش همین میشود که وقتی که در گیمنازیوم ما اگر میخونن
آینده ضرورتی نه پیدا نمیشود که فرزندای شما میباید رفته با پول ایلوگی داده زبان انگلیسی بخونن. یعنی پول ایلوگی داده مجبوری که بخونن. برای کسی ندونه زبان انگلیسی در اون دو کار قبول نمیکنن. در گیمنازیوم ما اگر میخونن برای ما نه خریده رفتن در کار نه امریکا رفتن در کار اگر همه این معلم خارجی ما کردن اینا همون زبان رو درس میدن. تازه انگلیسی خود پرات. یعنی دیگر ضرورت پیدا نمیشه. خب در برابر این اشکالی که در رویخط هستن همه نمود پروگرام ها هست. نگاه کنید. برتری ما در چی هست؟ بغیر از اونی که زبان ها هستن اون چیزی که پروگرام های وزارت معارف هسته اون پروگرام ها رو ما میخونیم. بغیر از باید در مرکز ما در همین گیمنازیوم ما شما دیده شدین که در اینجا هست اینترنت ارشنیتشن هست پروگرام ایرانی اون پروگرام ایرانی که شهرنامه بستگیم یک کمپانی بسیار پرستیده کمپانی الفا شدن و بعد استاده بسیار بخواه دادن موضوع دعوت کردگی هستیم پروگرام ایرانی یعنی کودک حالا که از زمین باید شدن اگر مختم شد با کامپیوتر کار کردن با پروگرام ایرانی کار کردن مدت نکه آینده قدر میشن در برابر این نگاه کنید در یکم بگون که خیلی یکم گیمنازیوم میتون با باوری بگون که مثلا تختوانی نیست ما دید اینجا ننوشتیم من استادی به حد با تجربه که در خارجه تمام کرده تختوانی دختری توجیه که در خارجه رفتم معلمی تختوانی شده کار کرده من معلمه در اینجا اشتراک دارم من پروگرام ها شروع در فیسبوک دادم در فیسبوک یوتیوب دارم در یوتیوب درباره درس‌های دادگیشون تمام چیز هسته یعنی این یک نمودی بود چیزی ایلوگیه که برای مثلا حواسمند شده کودک‌ها این هر این کلونی از کودک معده سر میکنه از کودک معده مثلا بزرگ میتونم که در غیر از این اجازه زالوی بسیار زالی ندیدین البته در این کلون اینجا دوری نفته زالی دیگه باید که برای معده و تا در دلی علاقه داریم این کودک‌ها در روی ماشین میکنه برای میکنه بغیر از این برای پدر مادر خاکی که کم که بدن ما همینجا ما آشنا دیدیم زالی کلون اکتوی زالی کلون داریم که در روی پدر مادر رو میتونم که جمع شده مثلا یک باره برای درباره رفت خانش کودک‌ها درباره فرزندانشون همین معلومات رو میگیرن. بغیر از این در آینده طریق آنلاین ما بین پروگرام ماسک میشه که همه کاری که بها و خانش تاریخ علاقه بین والدین پدر و مادر کودک و مکتب که پروگرام سنجیده میشه آینده خلافت همین مقصد رو ما داریم. انا در اینجا خیلی بود کنشاتی ما اگر باروی شما سنا معلم رو بدیم و درباره رفتی درساتون می‌دونیم. پروگرامی که ما می‌دونن البته اینجا درس من معلم شما گماره که شما می‌دونن معلم از خانه درباره پروگرام طرز درس دادنی که صرف یک چیز درس می‌دن. بعد با این معلم که اصلا اینجا بگم و دعوت شما میشه. A few inches later. Я очень рада всех вас здесь видеть. Преимущество данной гимназии я вижу в том, что здесь акцент сделан именно на ментальной арифметике. Это очень сейчас востребовано. Потом еще английский язык. Тоже очень востребован. Потом еще какие плюсы в данной гимназии, что в классах очень мало детей. 16-18 детей, это не так уж много. Как вы знаете, русские классы все переполнены, по 50 человек. Знания дети получают не все. Поэтому лучше всего... Это нужно плюс данной гимназии. Потом, преподавание в первом классе у нас идет по российской программе, вот в данном случае моя программа. Она соответствует КОС российской программе. Все книжки будете приобретать, это все в продаже имеется. Что еще можно сказать? Кружки здесь очень разные.
важны. Все для развития вашего ребенка. От этих бумажек, если есть какие-нибудь вопросы, сразу задавайте, чтобы мы отвечали на них. Например, вот окружающий мир тоже 2 раза в неделю. Один урок будет как бы по учебному плану, второй урок окружающего мира будет вести как дополнительный для расширения знаний детей. В неделю 2 раза будут проходить тестирование детей. Да, это сначала вот они месяц поучатся, вот, чтобы они что-нибудь научились, какие буковки, если дети, которые не знают. После 1-го месяца потом начинается тестирование детей, чтобы проверить их незнание, как они все это усвоили. Потом вот там сейчас сказали, что будут электронные дневники. У вас у всех сейчас есть сотовый телефон. Это очень удобно. Оценки выставляются в этом электронном дневнике, и вы можете посмотреть, какую оценку, какую отметку получил ваш ребенок. Вы это прямо можете, сидя на работе у себя или дома, посмотреть, чем же занимался ваш ребенок, какую оценку он получил. В этом тоже есть плюс. Это не во всех гимназиях это есть. Что еще можно сказать? Питание. Двухразовое питание утром. Постоянно медицинский контроль здесь есть. Все для развития ваших детей. У меня вопрос по поводу безопасности. Нам сказали, что все вот окна будут решетки. Начало учебного года уже все это. Поэтому до сентября мы успеем, мы все сделаем. Мы уже заранее говорили, что безопасность обязательно будет. Savoli شما دوازده به تغییر ما شکم پیدا میکنیم. خب اون چیزی که بعضی کمبودی که اینجا هستن کمبودی مثلا اون کمبودی هم نیستن چون که ما در پلان ماسته مثلا شوتر شده اگر این چیزی اساسی است که ما هر کسی نباشد فرزند شما که در اینجا شما سپردین ما پرو جواب بدیم. اولی جمعه شما یکم من حوالی از پیش دارم. همین حوالی ما مسئله‌تون شده خب حوالی پورا محکم میشه. محکم میشه دروازه میشه از دینی یکم کودک به خلاوت رومان رفتن نمیتونه. خب وقتی که پدر مادر آورد کودک همین بده اصلا زن میزنه بده اینجا ردیت میگیره که رابر سیم میره قبول میکنه لیفتی میگیره میاره بود اینطور اولای رفتن در میخوامن لیفتی بودن پدر مادر نمیشه. سنی که کودک خودش بیا خودش برایشون گم نمیشه. این یک دیم. تمام تریزو خودو خواهد تو دوره سرشوی خونیشه حتما پروگرام محکم میشه. پروگرام اون مکروهی که پلان داد نمونه که اگر کردیم یک نمونه ایشون بودیم یک کمتین داره. خودمون که اگر نداره باشه میتونه بینه. ما فقط نمونه ایشون بودیم برای ایجاداتی فوتوگرافی بودیم که کنیم خیلی میشه. برای هم صدر و مطلب کرده. خب مسئله خوراکشون نه. دو بار خوراک میشه سحر بعد میشه دو یک مسئله دیوم. حتما درس وظیفه خانگی در مکتب درس هم تیار میکنه کودک آدمی یک خانه رفت دیگه پدر مادر غم نمیده. بسیاری پدر خیلی تجربه زندگی خیلی مشکله. همین کودک کور میمونده شده بعد موظف یا بچه انا من بچه خانگی کور نکنم بعد میکشه کشتر نمیخواد دیگه آدم کنه من گران میکنه معلوم میشه بشینی کور کنه. برای که این کار نشود ما وظیفه مانده من معلمون رو بارتیم فوق میشه مجدد میکنیم تو طلبه پورا درس دارن تیار نمیکنن و با خانه نمیکنن رو برسیم نشینه دو افتاد این باید تو ما وجود شما معلمه بنورن نبیم 12 seconds later. Good evening to everyone. Welcome once again to our school. My name is Sifas Asari from Ghana, and I graduated from University of Winnipeg in basic education. I teach mathematics, science, chemistry, and physics. I've been working with Gustav for about 2 years now, and I hope to work with you as well. We welcome all of you once again to our school.
Thank you. Much later. I used to work also in other learning center of Boston, and I am a graduate of Bachelor of Science in Nursing and Medical School also, same as with Hannah, she is my colleague. Okay, so welcome in Hamadon Gymnasium School, private school. We are expecting that all of you, everyone, the one that you will be paying here, we can guarantee that it's worth it.